نگاہ ءِ تیر سرپتگ دل کرتکگ، منی مرگ ءَ چہ پد قاتل کرتکگ، گوں ہوناں کشتگ ءُ آپ داتگیں مئے گلیں مہرانی آ جنگل کرتکگ۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش شنگ ءُ تالان انت گچین، گچین چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا شما مارا دلگوش ات۔ اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے کپٹن دو انت، پذیر کریم نوزیزی، ہمراہ محمد اقبال ڈار۔ مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ شنگ ءُ تالان کنوک انت شفیع احمد ءُ آئی ءِ ہمراہی ءَ سید ظفر زیدی ءُ پروگرامانی انجینئرنگ انچارج ابرار حسین انت۔ نصرت اللہ بلوچ ءِ پروگرامانی نگرانی سرجمی ءَ حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی ما شمارا حال بدییں کہ اکتوبر ءِ ماہ ءِ 23 تاریخ 2021 ءِ سال انت۔ اسلامی ماہ ربیع الاول ءِ مروچی 15/4/1443 ہجری انت۔ روچ مروچی شنبہ ئیگ انت۔ اے دیوان چہ 2 بجہ تک یک جاہ برجاہ مانیت ءُ شمئے جستانی پسو دیگ بنت ءُ شمئے جستانی پسانی دیگ ءِ ہاترا، بلے اے دیوان ءِ ہاترا شما وتی جستاں راہی کت کنے اے نمبرانی سرا۔ نمبراں دلگوش کنیت، 0323377569 5، بزاں 0323377569 5 ءِ سرا شما وتی نرم ءُ نازرکیں لنککاں دستاں مپلیت اور مارا وتی جستاں راہی بکنے یکشلا ہمے نمبرانی سرا۔ مڑاہداراں، ناکو واٹس اپ دشتی ءِ دیوان انت ءُ ناکو واٹس اپ دشتی ءِ دیوان ءِ توکا شمئے روان داتگیں جستانی پسواں ناکو واٹس اپ دشتی دنت، بلے ما وش اتک گوشیں پیسر پیسرا ناکو واٹس اپ دشتی ءَ کہ ناکو واٹس اپ دشتی ءَ وتی نام بدل کتا، کئے کتا، چے کتا، چونے کتا، چے وڑے کتا، کیا گوشتا، ما نزانیں۔ گڑا بنداتا بیا ناکو پلانی۔ وشنام باتے منی چو وشنام۔ ناکو ہر کسی کہ ریڈیو ءَ گوشدارگ ءَ، جی۔ آہاں ناکو ءِ سلام۔ ناکو ءِ۔ کسی کہ گوش ہم ندارگ ءَ، آہاں۔ آئے ہم ناکو ءِ سلام۔ چو چون؟ بس ہمے کہ گوش سلامتی ءَ درستانی واسطہ۔ درستانی واسطہ۔ اے پدا آئے حال بدیاں کہ ناکو ءَ۔ جی، جی۔ شمئے سلامتی واسطہ۔ جی۔ دعا ءُ ہیر کتا۔ دعا ءُ ہیر کتا۔ یقیناً۔ منی نام مرچیگا بعد ناکو وشدل انت۔ ناکو وشدل۔ وشدل۔ تو مہلوک مرچی دلا منی ہیالاں تقریباً وش کنے۔ بچو جمبل ماتا گوشی ای چی؟ واٹس اپ، واٹس اپ۔ وقتا منی ماتا واٹس اپ ایر کتا۔ بلے من بدل کتا، نی ناکو وشدل کتا، من کارے مردمانی دل وش کنگ۔ دل وش کنگ۔ چونا دل وش کنوکیں مردم سک کم انت۔ کلدار کس نہ دیا۔ دلانی وش کنگ۔ دلا وش کنگ، کندینا۔ کندینے۔ گڑا تو ایراد میراد کتا انا؟ بچو اللہ شکر ہے۔ چی کتا؟ ہمے سیاہیں گوک کشت۔ ہمے کہ سیاہیں گوک کہ تو کہ من جوگو ننگارانی واسطہ داشتا۔ ہمے گوک کہ پذیر کریم ءَ مر داتگ نا۔ ہمے گوک من کشت۔ ہمے تو کشت۔ مر اشک نہ داتا۔ ہاں، پیسہ پہ پیسہ۔ پیسہ، 50,000۔ 50,000 زرتگ۔ 25 تو کو، 25 ما۔ آ ٹیم گوسکی ءَ گونڈینی ءَ۔ آ ٹیم گوسکی ءَ نی من شی کشت۔ نوں تو کشت مزن۔ تئی واسطہ من سرگ گون ہے۔ سرگ بس۔ گوک ءِ سرگ من ہچ نہ وارتا، بلے گوشاں وشیں۔ گوک ءِ سرگ من چو وشیں۔ وشیں، ہاں۔ بٹ تا۔ آہو، گوک ءِ پایا ہم سک وشیں۔ پایا وشیں۔ دیوان ءِ بندات ءَ گڑا ناکو جان تئی تبانی وشنود کنگا۔ من چو دیوان ءِ بندات ءَ۔ ابا سیردے ما ورنایاں۔ ابا سیردے ما ورنایاں۔ محبوب خیال ہے۔ محبوب خیال ہے۔ بیا دلگوش۔ من چو اقبال جان، سرا رندا بکچیں۔ ابری سوت کے بدے۔ وش اتکے، وش اتکے گلیں ہمبلاں، ناکو وشدل دشتی ءِ دیوان ءَ۔ ناکو چی ورگ ءَ؟ من چو ما چائے ورگایاں۔ چاہ مرچن جاہاں تو ورا؟ دنتا مان نے نا۔ دنتان مان بی بی نہ جاہاں تے۔ من چو ما چیزی ورے، جی۔ چائے بی، آپی بی، مارا کہ دنتان مانی پورا جائے گا نے۔ پورا جائے گا تے۔ جی ہو، ناکو حالاں بدے۔ چون موسم چون ہے؟ موسم چو ڈنا گرم ہے۔ ڈنا گرم ہے، توکا؟ توکا وش ہے۔ توکا وشتر ہے۔ توکا میں بلائی چال میں للکا پچ بند کنے گے۔ للکا پچ بند کن، اے سی گوشاں۔ جی، ناکو جان، نوں ما تچکا کائیں جستانی نیمگا کہ میں جست سک بازاں۔ جستاں بازاں، پر گوستگیں دیوانا میں توار کمکے نیم گٹ بو۔ نیم گٹ نہ بو، بلے بزاں آخری گڈی وہداں کہ جستاں ما وانگا اتیں، 15 منٹ کم آ بجلی شتاں، بلے تئی روگ پدا بجلیانی آہگ۔ مئے بازیں گلیں گوشداروکاں کلوہ راہی کتگ۔ جی ہو۔ ما تچکا تچک ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ جستاں وتی شما راہی کت کنے 03233775695 سرا۔ بزاں دگہ نیمگا جست راہی مکنے، ہمے نمبر سرا جست راہی کنے، گڑا لکھگ باں، نبشتہ کنگ باں، پدا وانگ بنتے۔ 03233775697 سرا شمئے جست یکشلا برجا ماننتے اور دیوانا۔ جستاں چو کمو جواباں گونڈ دیاں۔ گونڈ دیاں۔ واز کم ہے نا۔ ناکو مرضی تئی ہے۔ دشتا چی میں بنداتی جستیں، بلکہ نہ بنداتی ونی آروچے جستا بلے مرچی ما واننے۔ دشتا چی پری گل دشتی گوشیں کہ ناکو من ہر چیزی کہ وراں، پدا ہمیں دمانا الٹی کناں و درے کناں، سوجی بدے۔ من چو پری جا۔ جی۔ پری گل، تو کہ چیزی ورے تو شما الٹی کناں در کناں نے۔ جی۔ تو ہمیں ٹیم کہ چیزی میزی ورے اتر برابر کنے۔ گڈا پہ زری چپسی بجا۔ چی بجنتے؟ زری ٹیپے۔ زری۔ یا ٹونگ ٹونگ پلسترے۔ دپی زانا۔ اوشی دپا چی کشیتے؟ ما اشکتا پشت پچ بھی مردم کہ استیں پلستر جاں۔ او پادی در کیتے بلے ایشی من یالا بایدے ما جنتے۔ تو شی بجنتے پلستر۔ ٹھیک ہے۔ جست ترا ناکو یقیناً ترا رسے بلے ایوڑ نہ کنے۔ گورکوپا چی محاذ زاہد گوشگیں کہ قدیر واحد ناکو جانا بگوش کہ مرچی نیوز بوان۔ ناکو جان، من چو زاہد جان۔ نیوز یہ ذکر اتکا، نیوز۔ تو نیوز بھی بڑے بڑے وانے، ہاں؟ من چو نیوز میں وقت ونتا۔ ہاں، ہاں۔ بلے دوشی دو سے کیس بیتا ہمیشہ وانی دینے۔ اچھا، دو سے دوشی بوتگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ یہ ریڈیو پاکستان تربت توارے، ناکو وجدلا چی رپت روپیں حالاں دلگوش کنے۔ جی، جی، جی۔ دوشی شپ 10 بجہ یک ہرگاڑی کوکڑی سماتا لوڈ بیتا، دیم پہ تمپا روگا بیتا۔ گڑا ہرگاڑی ڈی بلوچ درمیان چپ بیتا، گڑا کوکڑی سمات رتکگا و ہر پاد چہ مگنا درتکا۔ امریکہ وزیر صوبی 48 بجہ فون کتا، گوشتگی کہ اے سالی موزگ نیاد سک برز کنگ بی۔ 48 بجہ چی؟ بجہ گوش دار۔ ایترک لیب گوازی۔ لیب گوازی۔ چمروک ٹیم ءَ گنجاتون ءَ را دو گول دات کہ گنجاتون ءَ شکست وارتا۔ ایشی تانیگال گیشی حالانی واسطہ ناکو ودار کنے۔ ناکو ودار کنے۔ یقیناً ناکو، شما حال اشکتاں، شمارا باز وشی بوتگا کہ ناکو برے برے کہتے حال ہم وانی، ناکو کستے ماشاءاللہ حالان باز جوان وانی اور ہمیں رنگا شعر ہم باز جوانے دابی گوشی۔ کائے وشکندی کنے۔ جی، جی، واقعی تئی نام کسے ناکو دلوشیں۔ گورکوپا چہ مارا جستے راہی کتا، محاذ۔ وشدلیں بابا، وشدلیں۔ وشدل، دلوشیں۔ وشدلیں۔ ہمیشہ وشدلیں، دلوشیں مانا یکیں۔ الٹ سلٹیں۔ قدیر قادر بش یک۔ انا، اے یک نا۔ وشدل، دلوش یک۔ ہاں، ادا تو منا گپتا۔ گورکوپا چہ محاذ زاہد گوشگیں کہ قدیر محاذ زاہد بیٹا ونتا۔ ونتگ؟ ہاں، نشانی بجنی۔ نشان نہ جتا۔ ناکو تو بلے بلائیں حاضر جواب یہ گندے۔ بلوچ آباد چی فاطمہ بتول جستے ہیں۔ گوشی ناکو جان، مردم منی گوما جلدی چیا زہر باں؟ من چو مردم تو بیزاری کتگا۔ چون؟ انچو ای وڑا کہ مردم زار مباں گڑا چی بباں؟ فاطمہ چو مردم مسکالی جنتی، جنتی پونی۔ سیدنا کاٹ را دے گوں۔ سیدنا کاٹ را۔ کسے کہ بازار سرگری آئے گا، وتی کاریا۔ اے گوشی منی واسطہ فلاں محکمہ بیار گوں۔ کئی جوڑا چپل بیار گوں۔ بلے، بلے۔ ہمیں واسطہ تو چہ زار۔ گدا پیکو کنائیں۔ پیکو کنائیں۔ اے وڑا کہ زار مبا اور چی کنا؟ اچھا، ٹھیک ہے۔ گڑا اے وڑ تو شما مکن و، ہم چو وتی اے وتی عمل کش۔ ہاں، اے عمل کش۔ گڑا تے اے نزوری تی دہا ہستیں۔ ہستیں۔ بسول سنٹور ماڑا ہسی جاوید جان الہی گوشگا کہ ناکو منا سنگتے شپے، من سنگتے ہستیں، شپا واب نہ کپی او روچا واب انت، سوجی بدے۔ من چو چنا منا کچکی ہستیں، شپا واب نہ کپی۔ سچی شپ آگا کچکی بھی ہستیں، ہاں۔ اور چاندی شپ۔ جی، جی۔ نی منا شکی جاوید جان، تئی سنگت ٹرک ڈرائیوری۔ تئی سنگت شپا راہ آگئے، بس ڈرائیوری، ٹرک ڈرائیوری۔ شپا پمشکا آگئے۔ جی، جی۔ تو اسی کہ، ٹھیک ہے۔ میر آباد تمپا چے مارا ناہیدہ رحمان، منی ہیالا نوکیں گوشداروکی بی غالباً۔ من چو اے تقریباً نوکیں نے۔ تقریباً نوکیں نے۔ گوشے کہ مئے بازارا لہتے مردم ہست کہ سک دروگ بنداں۔ او گپاں ہنچیں وڑے ءَ جناں کہ پورا راستاں۔ من چو دروگ بندیں مردم ہر جاگہ باز انت۔ پہ مثال درور۔ پہ مثال درور، پلانی۔ پلانی۔ نام ءَ بگر۔ ہم کہ نام ءَ نہ گرے۔ نام ءَ نہ گرے، تو وزاں۔ ہاؤ۔ آئی دروگ یک قصہ کارا۔ بلے۔ آ گوشی یا چات، یا چا، شما تربتی گوشی چا۔ ما گوشی چات، چات۔ ما گوشی چات۔ یک چاتی تہا گوشی 300 دانہ جنگل مان بیتا۔ 300 کم کم تر نہ۔ 300 دانہ جنگل۔ حساب کتگا۔ مرد انچو جنگل کو حساب بی۔ ہاؤ۔ ہمے مرد گوشی مورے 30 پاداں۔ مورے 30 پاداں۔ منانی شکی۔ چون حساب کتگا؟ گوشی پہ دروگ نا۔ اچھا، پہ دروگ حساب۔ مردم دروگ لائسنس گوں۔ ہاں، ایشان دفعہ تچکیں گپے تو شما دروگ سرپد۔ اے ہر وقتی کہ دروگی بندی، ایشی یک گوشی برے۔ دگہ روچے دروگے بندی، دومی گوشے برے۔ لیلکے برے شرتر نہ؟ لیلکے برے۔ گونگ بی۔ ورگ وارت نہ کا۔ نہ، کپینجرا چیا آپ نہ دیاں؟ کپینجرا من چہ پمیشکا آپ نہ دیاں۔ ہاں۔ کپینجرا ہما گوشت، ہما روچا کہ پیدا بیتا۔ ہاں۔ کپینجرا گوشت کہ ما روچگاں۔ ہچ نہ وراں۔ پر چو زندگی بی، وڑ بوت نہ کا۔ گوشی گونگ بی۔ گونگ۔ آواز رو۔ ہما چو گوشتی من آپ مدی۔ ہاں، چہ مندا چہ زروان مندی جستے راہی کتگی، گوشی کہ من، ناکو من اشکتا کہ ترا گوادرا دکانے بوتگ، او باریں حالاں بدے کہ ترا گوادرا چی دکانے بوتا؟ من چو اے نوکیں حالے کہ نماسگ زروان گوشگا کہ زروان جان۔ ایشیا کسے وکی لیکس کتا۔ گوادرا منا دو دکان بیتگ، کشمکش بیتگاں۔ جی، جی۔ یکی بیتگ روپگ ءِ، یکی تور ءِ۔ اے دوئیں نہ گوادر ءَ کچی تعلقی نہ کجا۔ نہ گوادر تو سمجھے کار نہ کو، تو زرباز ءَ۔ بچو رند، ما اے روپگ و تور اودا برتا۔ بلے۔ سجویں روچ تک میں ہوٹلی نہ روپگ ءَ بلکہ بزوراں۔ روپگ چو کستا نہ زرتا۔ نہ تورا انگتا من گوشی مزور، بلے روپگ ءَ بلے بزوراں۔ ما ہمے ہوٹل والے وامدار بیت چاہانی۔ اچھا، یعنی تو دکان ترا بند کو۔ ہاں، اچھا، منی روپگ ءِ تور دکان دیتا۔ پدا ہچ پچ نہ کتا؟ پدا رند مچو پکو۔ چی ہے؟ گڑاکو ہے۔ گڑاکو چلی ہے ادا؟ گڑاکو مچو نہ چلیت۔ آہو نہ چلیت۔ دگہ یک کستا یہ سستا تر دا۔ ہاں، تو گران ہے۔ منا یہ دکانی کاروبار نام نبی۔ ترا نام نبی، تو تعویذ گرگ لوٹی تئی واسطہ۔ فیروزہ دشتی گوشیں کہ ناکو جان منارا سال 12 ماہ پشانکی یلہ نہ داں، سوج بدئی و منی یلہ نزیک منی گوہار بی گڑا۔ پشانک باز مردم گوں۔ اگہ مردین آدمی بیتی شو مردین سوجی دا۔ بلے جنین آدمی۔ جنین آدمی، مچو فیروزہ۔ جی، جی۔ ترا کہ پشانک تو 15 پلوے ما کا۔ بلوک پلو نا۔ ہم پیشی پلوے مانے دے۔ 15 پلوے بکا تو ثقافتاں زندگ دارے۔ جی ہاں، یقین بلوچی دود و ربیدگ ہم زندگ مانی تئی نام گڑا گوشی پیروزہ جنے کوا پیروزہ، پیروزہ پلوے۔ جی، جی، بالکل۔ لنڈار چی مارا یاد کنگے ہیں راشد گلزار۔ گوشیں کہ ناکو جان منا گلوکاری سک باز شوق ہیں، بلے منا وتی آواز وش نبی، منی جندا را وتی آواز وش نبی۔ نو تو اے ناکو منا ہنچیں سوجے بدے کہ منی آواز وش بہ بیت تو منا ہم دوست بہ بیت۔ من چو راشد جان، ہمیں ریاض چی گوشتے؟ ریسر چی؟ ریاض کنگ، ریہرسل کنگ، سوب سر کننتے۔ سوب سر من چو تو پر ہری بن جایا۔ ہرا بچا چتو جاگی۔ جی، جی۔ تو اپنا ہر گیگانا بگر۔ اچھا۔ تو ہپت روچ انچو کتی آواز انچو وشی بی چو پید کوئے گا۔ اچھا، سک وشی بی۔ سک وشی بی۔ جی، اے روگا چہ نسیم دکاندار جستے اتکا۔ نسیم دیرگی گوشداروکے وشی ناکو جان، وانڈا چیا روشن وانڈا؟ من چو نسیم جان، اے واسطہ تو ترا تکلیف مکتیں۔ پرچے؟ وانڈا و بلائیں چکیں گپے نہیں۔ وانڈا زنی چیا گوشاں من چو؟ شوانگ ہمے کہ پسا چارینی۔ چار روچا ادائیں، پدا لڈی دگہ جاگہ رو، وانڈا ہی کن۔ وانڈا ہی کنتے، بالکل۔ دشتا چی مارا یاد کریں رضوان دشتی۔ من چو روزان دشتی من چو۔ روزان ہے؟ رضوان نہیں؟ رضوان برات نہیں۔ برات۔ یہ زالبولوکی، ہاں؟ زالبولوکی، جنکوکی۔ اچھا، روزان، روزان۔ اچھا، روزان دشتی گوشی، او زینب دشتی دوئیں ہوریا نشتگن دیوانا گوش دارگا۔ گوشی، ناکو مارا ناکو زتکے ہستیں کہ ایشی سر سک بوٹ انت۔ نوں توے ناکو سوجے بدے کہ ایشیا چطور بکنیں کہ بوٹی ہلاس بہ۔ ناکو جان، بوٹ کشو ہلاس بوتگاں۔ انونی دورا تو چیش بوٹ بی؟ بوٹ من چو باز ایش گوشگا ورنا۔ تو زیر مکارا شا۔ تو جست پرسا ہے۔ انو من نظیر نے اور بلکہ مانی نظور۔ بوٹ من چو باز۔ باز ہے۔ مطلب بوٹ۔ تپور۔ تپور۔ ریشک۔ ریشک۔ برے ما مات، گوک، چیچی وڑ وڑے بوٹا۔ باز، بوٹانی ہاں۔ قسم آؤ۔ قسم استاں۔ آؤ۔ آؤ۔ بلے میں شتریں قسم تو کہ بوٹا زیرگ لوٹے۔ تو تپور اب زیر۔ منی سر 11 ٹالپٹا کجا کنی نیش؟ من چو منی گوتے دوینانی 11۔ دگہ کئے کہ 11؟ دگہ بجا فضیر ہے وہ بیچارے گا لے۔ نام ہے بگر چنچکا۔ میں ہمیں اڑا۔ تو گوشے، تو گوشے پذیر ادا ٹاپی؟ نہ، پذیر تو، پذیر سب سرند نہ لوٹی۔ نہ لوٹی، نہ لوٹی جی، ما وہ انچو چی دیمترا میں بھی نہ میں وہ 11 ٹا نا، آئی انگے گیشتر جمع چی پھر۔ من چو آئی پشتا اندرو۔ بلے، بلے۔ میں دیما 11 بچتا۔ چلو ٹھیک ہے۔ من چو چی جواب دی۔ بدے جواب ہے۔ اسی چیز سر بوٹ۔ سر بوٹ ہیں اور سوجی بدے کہ بوٹ شما لاس ببا۔ میں چو روزانہ، روزانہ۔ روزانہ۔ من چو روزان تو صبح مالا پادا۔ وابا چی پاد کائے، چنکی چنا ڈال۔ چنکی چنا ڈال۔ او۔ او دو ہمی چمہ سرمگ کنا شیپگ نا۔ شیپگ۔ دو شیپگ سرمگ۔ دو شیپگ سرمگ۔ چون بچنڈی تی؟ بچنڈی ہمشنتا۔ آہا۔ شیپگا پر بکنتے۔ آہا۔ ہمیں ڈالان ہاں، چونکہ چمہ مانے کنا، ڈالان تو کا پھر بشانی تے۔ پھر بشانی تے۔ جی، جی، ٹھیک ہے۔ دیم ترا اشی کہ یا پوڑی والا گڑاکوئے، دا والے۔ دا والے۔ اشا، دا والے۔ اشا میں ٹھیک ہے۔ لوئیا۔ لوئیگا۔ لاڈ دیا۔ لاڈ اش بدا۔ لاڈ دیا اشا نے۔ بیا پا لاڈ بدا۔ نہ، کم تو چی روگن ما بکنتے۔ روگن کو لاڈ بدا۔ ہاں، بنا روگن۔ روگن کو لاڈ بدا، ٹھیک ہے۔ پدا اشا چوش بکا، اشا ہاں۔ ہموک سو۔ ہاں۔ سو بن شپ۔ شپ۔ ہموک شپا وپتگ ٹیمبا۔ یا یک لاڈے بدنتی۔ اشی سرا پر بکنتے۔ اچھا، لاڈ دیگہ چہ رند پد لاڈ سرا۔ بدنتی، سرا پر بکنتے۔ اشی بوٹ ہاں۔ درست میرا۔ اچھا، بوٹ درست ہلاس با۔ گنتے گڈ۔ دو مزیرا۔ جی ہاں، بلے تو جنا زورے روزان۔ بلے تو دل گپے ہستے۔ ہاں۔ اگہ پہ بل۔ آئیے یلہ دے۔ شاہی تم تربتا چی ماحل۔ گوشیں کہ ناکو شمے دیوان انچو وشیں، انچو وشیں، چوشیں لفظے نیست کہ ما تعریف ء بکناں شمے۔ او ناکو تو منی لاپ پہ کندگا گوات داتگ۔ او ناکو منی سر ء مود سک رچگا ہاں۔ او منا سوجے بدے کہ منی سر ء مود مرچاں۔ ناکو اے چون؟ من چو پٹے رچگی واجہ شکار۔ بالکل۔ اے ماحل ہیں۔ ماحل ہیں۔ جاؤ۔ من چو ماحل سارے پوٹو ہر کسی رچگایا۔ اچھا۔ اے آس ہرچ لوگا روکیں۔ ہرچ لوگا روکیں۔ ہاؤ۔ ایشی وجہ ای بیتکا کہ مردم ہمیں شیمپواں، تیلاں، صابناں ہمیشہ کہ استعمال کریں۔ پیش زمانہ کا کوہل ہوتگا، ہاں۔ کیمیکل ما۔ تو لوٹے کہ منی مید مرچاں۔ ٹھیک ہے۔ تو سارا کنرتاک گوما شود۔ کنرتاک گوما شود۔ کنرتاک کہ تو نرسی۔ سرا ڈامبر بھی جمین چو۔ گڑا موتی لیچاں۔ مچو موتی لیچاں۔ گڑا یو نرندگ با نا۔ گڑا آ مود نسرا۔ اینا پچا کو بھی نگرادگ بھی ہاں مرگے۔ ہچ نبی۔ ہچ نبی۔ سر نہ شودے بھی بازی فائدہ است۔ بازی فائدہ است۔ ناکو جوست باز است۔ گوشت دار گوشت۔ ناکو تو مرچی منا خبر دی گئے۔ نہ سر شودگ لوٹی، ہاں۔ نہ تیل لوٹی، نہ آپ لوٹی۔ نہ شک لوٹی۔ ہچ نہ لوٹی۔ اگر شکی شک بزری شک پروشی۔ رند تی نام بھی مال ڈامبر۔ ڈامبر سر، ٹھیک ہے۔ ڈامبر سر۔ جی ہاں، نو من یلا یک سوتے گوش نہ سوتے مچو گوش دارے۔ کم کہ چو بول خیر جان باکری ہے۔ خیر جان باکری ہے۔ شعری جتا علیا۔ شعری جتا علیا۔ گوارام گلڑیا۔ گوارام گلڑیا۔ دیم ترا من نزان دیم ترا بلے گوش خیر جانی گوشی۔ وشت کہ ناکو جان پدا تو چپ چپ کنگا ہے۔ بچو وشنام باتے۔ شما ولا بورگا لینے مردم۔ شم بور، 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 بور۔ ناکو ٹیٹ بور۔ جلدی بور۔ جی آؤ، شاید تو بولا تو ماہری جواب دا۔ ماہری جواب دا۔ بلے یک دگہ گپے جتگ ات، گوشی ما شمئے پروگرام منا انچو دوست بی کہ انچو وشیں او لفظ نیست کہ ما یہ تعارف بکناں و ناکو تو منی لاپ کندگا گوات داتگ۔ من چو ما مردما کندینے۔ او چم ارساں در کن کندگا جی۔ بچے یک ارسے در کے وشیا، یکی گما۔ یکے غم ءَ۔ اے دیوان ءَ کہ من کناں، اے ارس در کایاں۔ جی، اے پہ وشی ءَ۔ وشی ءَ۔ وشی ءَ۔ اے وڑی ارس یڈولا در آیاں۔ جی، بالکل، باز وشیں گپے۔ دشت گوہرگ دپا چی؟ گوہرگ دپا چی مچو؟ اے گوہرگ دپ بازارے؟ بازارے مچو۔ اے گوہرگ ءَ زاناں، اے بازار ءِ دپیں؟ نہ، ایشی ءَ چہ پترے۔ ہاں۔ تر دپا کن در نہ کن۔ اچھا، مجیب مراد بخشیں۔ گوشی کہ ناکو جان، منی پاد سک درد کناں، سوجے بدے۔ مچو مجیب جان، تئی پاد کہ درد کناں۔ جی، جی۔ تو گردر گراد بور۔ گردر، ٹھیک ہے، شر سوجے۔ پادا شر ہے۔ اگاں ترا کہ گردر ءَ تحمل نہ کن، تو وتی ہمے پادا برو گوادر دریایا کل کن۔ دریا کل بکن۔ کل کن، وتا دریائے توکا بار دے۔ ہاں۔ 8 گھنٹہ یا۔ ٹھیک ہے۔ 7 روچا ہمے عملا بکن، تئی پاد درد رو۔ ناکو، اے گونڈو اے تو گندگا، گندگا۔ بچو، اے منی پذیر کریم چک ہے۔ نام زانے نا؟ ایشی نام شما یاد بیتا؟ یاد بیتا۔ انی زینا دری۔ ایشی نام چہ میما چی کہتے ہیں؟ مچو، انی نیائے ہچ وڑا۔ ہچ وڑا نیائے۔ میم و زے، میم و لام۔ مزمل۔ ہاں، مزمل۔ اے مچو مزمل پذیر۔ ہاں، ہاں، ہاں۔ نشتہ نودزا۔ نودزا نشتہ۔ شناس کارڈ نمبر بگرے۔ دیما پر۔ شناس کارڈ نہیں گونڈے۔ اچھا، ٹھیک ہے، گونڈے زاگے اور اتکا مرچی پروگرام میں گوشدارگا۔ جی ہاں، پذیر ہم اتکا، اور پذیر ہواری ہم اتکا۔ اور مہلکہ دشتی گوشگا کہ ناکو جان، تو وتی زندگی ءَ جہاز ءَ سوار بوتگے، وتی جہاز ءِ کسانیں قصہ ءَ بیار گوں۔ من چو جہاز ءَ من باز رند ءَ سوار بیتگاں۔ چنت رندا؟ حساب نہ باں۔ یک رندے ای قصہ ءَ کاراں، یک رندے ما جہاز ءَ سواریں دیم پہ دبئی ءَ روگ ءَ۔ ٹھیک ہے۔ ما شتیں، مئے جہاز راہ ءَ بیت خراب۔ چون بو؟ پنچر بو؟ پنچر نہ بی، انجن ءَ بالٹی اتکی۔ اچھا، برزا بالی برزا۔ ہمود خراب ہے، اوشتاتا۔ ارے، ما ایر کی نہ کپی۔ کجا کپی؟ نہ، کم کمتر، کستر تو نہ بی۔ اچھا، جہاز اوشتات۔ جہاز اوشتات، ما پاسنجر ایر کشتے ہوٹل ءَ۔ ہوٹل ہستیں برزا؟ باقاعدہ اودا، اے جہلا ہچ نہیں تو برزا یا۔ ناکو کم۔ گڑا مچو ما شتیں ہوٹل ءَ۔ ہاں۔ ما چلے مستری سر سر جا نزاں۔ مستری کے سرور بوتا؟ سرور نے ما پجنے آؤ۔ جہاز مستری دے گونا۔ اچھا، ہمود برزا نازانتے۔ پائلٹ۔ نازانتے آؤ، ٹھیک ہے۔ نزان کہ ما اتکا، من سمجھم تے ویرے در اتکا۔ جہاز ہم انجن ویر در۔ اچھا، ای در اتکا۔ گڑ تو مان کو۔ من مچو زو ویر پک کو۔ من اشی تو بلائیں استاد جہاز تو زیر گو۔ اچھا، جہاز تو بزیر۔ گڑا ما گو ما و نزان اشی بزیرے گو۔ ما جہاز زرت گو۔ زرت گو۔ زرت گو ما شتی بلے ما کجا روگا ہے چنا؟ روگا ہے ما روگا ہے دبئی۔ دبئی جا کجا شتے؟ گپا گوش دا۔ ہاں، ہاں۔ قصہ جاری ہے۔ ہاں، جاری ہے۔ گڑا مچو بزن ما نزان دیما کنڈی پیدا کن، ما کلچ جگہ بریک جا۔ جہاز کنڈ بریک یہ چون؟ ہستی مچو باقاعدہ جمپ جا موڑا۔ مچو گڑا من جا بریک، درستیں پاسنجر سر مچک بیتا۔ ارے۔ یکی پیشانی پروش، ابڑی۔ یکی پونز پروش، یکی دست پروش۔ گڑا منانی ترا ہچ نہ بو۔ منا چی بی، ما مورا۔ ہاں، تو ادھر بستہ بیلٹ گڑا منا پدا اطلاع دیگ بی شر کار تو کتگا، جہازانی مسقط ایئرپورٹ نہ دیں۔ آ بری دبئی ءَ بیتا۔ آ دبئی ءَ گڑا من نہ آن گپ نہ زو۔ من نہ مسقط ءَ نادی نہ دبئی ءَ۔ من دشت ءَ نادی، مطلب لوگ نزدیک ہے۔ دبئی ءَ چکر جا تو پدا اتکے دشت ءَ۔ لوگ نزدیک ہے، لوگ نزدیک ہے۔ گڑا جہاز پر کیا بو؟ اگاں اود کپتا جہاز مچو ایر ہیں۔ ہاں، کہ تو ایر ہیں کسا نہ۔ گڑا می مردم، یہ چون مردم مچو میں دریا یک یک دور داتا۔ ٹھیک ہے۔ دشت رگت وڈ بازار چہ کوثر کریم گوشگا ہیں۔ توار جالیں، توار اقبال جان۔ توار جہل ہے، آواز کم جا رہی ہے، آواز پتہ نہیں کیا ہو گیا۔ چلیں، آواز صحیح ہوگی میرے خیال میں۔ یہاں سے، اچھا، چلو ٹھیک ہے۔ دشت رگت وڈ بازار چہ کوثر کریم دشتی گوشگا ہیں کہ ناکو منارا چشمہ اصل نام، منا چشمہ اصل نام۔ دو گوشگا ہیں۔ گوشتی منا چشمہ اصل نام نہ بیتے۔ او من ہر چشمہ کہ زوراں گڑا آہانی کانچ درکایاں، سوجی بدے۔ اے چون؟ مچو کوثر جان، ترا کہ چشمہ نام نبی، شانی کانچ درکایاں۔ بلے نہ گوشتی کہ نظریاں یا شوپیساں۔ من نظری باں۔ اے نا، اے کوثر ماشاءاللہ گونڈوکیں نے۔ تو چو زانے؟ ما زانے کسانوکیں گوہارے۔ مچو گونڈوان نظری چشمہ چما۔ ہاں، مرچاں۔ مرچاں نے چما ہے۔ ہاں، شر، شر، شر۔ نی گوشی کہ منا چشمہ نام نبی۔ چشمہ کانچ درکایاں۔ ٹھیک ہے۔ تو مچو چش بکا۔ تو گوشے کانچ درکن، تو چشمہ کانچ، انچو چشمہ دیر کانچ کشی۔ کانچے جندا کش۔ کشی بغیر کانچے چمے کا۔ ہاں، اگر تو زانے، گڑا اے وہ گپے نہیں ناکو، گڑا فائدہ چی بو؟ فائدہ بس کانچ پہ مکچ، بے کانچ والا باز استے، من سنگت نام غلام ہے۔ بے چشمے، بے کانچ چمے۔ چل۔ ابو الحسن۔ ابو الحسن۔ مقصد باجی بلورا۔ درستاں مقصد چی چشمے۔ باز استے۔ ٹھیک ہے، مہر جان کلانچی گوشگا ہیں، آئی ہمراہی نشتہ ساچان کلانچی۔ شی ناکو مئے بازارا مردمے ہستیں، سک زنڈیں، ہر وہدے کہ ما زنڈکی گوشیں، گڑا زنڈک زنڈکی بگوشیں، گڑا مئے سرا زہر گپتیں، حالانکہ زنڈیں۔ گڑا ناکو تو قدیر واحدا زنڈک گوشے، گڑا پرچا زہر نہ گپت؟ من چو اے بلائیں جستے۔ مہر جان، من کہ قدیر واحدا زنڈک گوشاں زہر نگی، شما لوٹے کہ مئے مردم زہر نگی، آئی زنڈک گوشگا چی پیش تے، پیش پیش۔ انچو کہ من قدیر ہمیں وڑا توار جنش، قدیر جان بیا ادا کہتے، من دستا برا کسگا ہزاری کشن دیانی۔ مشی منی زنڈک۔ نی من گوشانی زنڈک۔ تو وتی مردما چو ہزاری بدے دل وش بی۔ اے زنڈک بوش کنتی نہ۔ ہچ کنتی نہ، بزاں کہ من یا زنڈکی یا ہزاری رسی۔ پہ زنڈک گوشگا ہزاری رسی تماشے۔ تماشے، جیسا ما، چو کہ من چو قدیر واحد۔ جی، دشت۔ مرچی نگوشن نی من زرگون نے۔ جی۔ مرچی نگوشن نی۔ تو منا گوشگا، گوش۔ چلو دشت رگت وڑ بازار اچے، وحید خان گوشے کہ ناکو منی لاپ ہر وہد درد کنت۔ اللہ رحم بکن۔ اور من درائیں ڈاکٹر گپتگاں، انگتا شری نیستیں۔ نوں تو اے ناکو جان منا شریں سوجے بدے دانکہ منی لاپ وش بہ بی۔ من چو وحید خان، منا شکی تو یا آمگی نان وارتا یا ستکگی نان۔ یا آمگی آرتی وارتا یا ستکگی نان۔ اے دوئی چیزاں ورے کہ لاپ درد کن۔ ٹھیک ہے۔ تو گوشے کہ منی لاپ درد مکن۔ مکن۔ تو بزیر اسکول کوانے حاضری رجسٹری۔ ٹھیک ہے۔ ایشی لویگ توکا لڑ دے بوار آپاں۔ لاپ درد شر بی۔ ایشی توکا منتگی چی نیست۔ باز استی من چو۔ باز استی۔ اچو گونڈوان نام مانا۔ اچو گونڈوان نام مانا۔ یکے نامو شفا ما۔ لازم مانا۔ چلو ٹھیک ہے۔ تربتا چے، بلے نہ کنے، وحید جان اے کارا نہ کنے۔ تربتا چے سعید شمیم مئے گوما ہمراہداری کنگا ہیں، تو شے ناکو منا انچی سوجی بدے کہ زنڈ بہ باں۔ من چہ تو زنڈی دومی میں دیوان کے ہلی، تو بازار ءَ بیا، پنچر والے کرا۔ من ترا دا گوات دیا نا۔ تو زنڈ بہ وا۔ ناز بلوچ دشتی گوشگا۔ گوشی ناکو منی ابہک تو منی ناکو، ناکو منی ابہک۔ تو دشتا کجام جاہ نشتگے؟ من چو پری۔ یک بری تو ناز، پری ناز، ناز من چو ناز بی بی۔ جی، جی، ناز بی بی۔ تو منا شک دشتا کوان جاگہ نشتگے۔ جی، جی۔ یک بری تو منا بوش کہ تو کجا دشتا کوان جاگہ نشتگے۔ دشت مزنے۔ دشت مزنے۔ آہو، درائیں دشت میں۔ تو منی پیشانی وڑا۔ یک بری آ بگوشی رندا۔ رندا تو گوشے، جی آو، اے جستی ات ناکو تو شریں جوابے دات۔ حلیمہ دشتی گوشگے کہ ناکو جان انچو گوشنت کہ جاہل آپتات کائیگرے زور ماں، ناکو واقعی گپ راستی نا؟ من چو اے گپ راستی۔ کہ جاہلا گندے آپ تا بوپس۔ جاہلا گندے؟ آپ تا بوپس۔ پچا آپ وپسگی چیزے نہیں۔ ما اشکتا کہ کاپگ گندے آپ تا بوپس۔ نہ، آ دگہ گپے من چو۔ آ دگرے ہاں، اے دگرے ہاں۔ اے گپ اشیں اے وڑیں کہ تو گوشے جاہلا واقعی راست گپ نہیں، اے گپ من چو راست ہے۔ ٹھیک ہے۔ وہد و زمانگ بیتا، یک مردے بیتا، انہیں بیتا رحیم بخش۔ رحیم بخش۔ رحیمو، رحیمو کتگے۔ رحیمو، رحیمو کتا۔ رحیمو بزن دیتا گراگے بالیں۔ اچھا، ٹھیک ہے۔ رحیمو دیتا گراگے بالیں، رحیمو ہمبرا بیتا قادر بخش۔ قادر بخش کا گوشتا کہ بیتا گراگے۔ جی، جی۔ قادر بخش کا گوشتا یہ ابابیلے۔ اچھا، یہ ابابیلے۔ رحیمو جاہلی کتا اشتگی کہ گراگے۔ گراگے۔ نی اشیا پدا روگپتل تیتے گوک۔ گوک۔ ہم یکے مردم بیتگا، ہم 70 گوک بیتگا۔ بلے، بلے۔ نی ایشاں جاہلی، ایشی اشت منی گپیں، اشت منی گپیں۔ ٹھیک ہے۔ ہمدا چینی رحیمو ابزن گوشتگے کہ ترا 70 کائیگر زور ما۔ اچھا، ہمدا چی رواج کپتا۔ واہ ناکو، واہ ناکو جان۔ رمضان داد ریڈیو ہاسٹل چی مارا گوش دارگا۔ یا ہو، ایشی جستی اتکگی۔ گوشی ناکو پل، منی ناپک کپت، منا سوجی بدے، منی میدہ مشتر نہیں۔ رمضان پل۔ جی، جی۔ تئی ناپک کہ کپتا، تو سیدھا کو آئی بوپس۔ اے چونا سیدھا وپسی؟ سیدھا وپسی۔ یا پرے بروتیں بازارا، کباڑیا، ہمے ریڈیو اسپیکر ءِ پشت ءَ چکمکے پنی۔ بلے، بلے۔ ہمے وڑیں چکمکے بزیری۔ بے وپسی چکمک ءَ تی لاپ سر بترینی۔ ناپگے جپتا۔ ناپگے جپتا، ناپگ کجا دیما کپتا۔ اے چکمک وت کنڈے کاری۔ وت کنڈگے کاری۔ بہرحال، دشت کوہک ءَ چہ انور ثنا مارا یات کنگا ایں، گوشی مراد کریم و رخسار بلوچ ہم نشتگاں۔ اور گوشی ناکو تو جمل ءِ ماتا یک روچی بیار گوں، مارا آئی ءِ واسطہ زہیر بیتگ۔ جمل ماتا منچو کاریں گوں۔ کاریں گوں۔ آؤ۔ جی۔ مئے بازیں گلیں گوشداروکانی انگت تک کلوہ ہستاں، ما جہد کنیں کہ کلوہ سوتکے گوشداریں۔ ایک گانا سنتے ہیں۔ ہمے نوں مسئلہ را بہ نگندے۔ چلو، ما پدا، جی، دگہ لہتے جست اتکاں، آہاں بھی ہوار گیجیں۔